الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه يليق بجلاله، وأصلي وأسلم على نبيه الكريم وعلى آله وأصحابه وسلم تسليما. أما بعد، أوصيكم ونفسي بتقوى الله تعالى. ولا ليال وحين نغسل دور رمضان إدي لهاي وقرسية واختيارك ومن بكرها ugu badan saddex maalmood waxay noo soo urayaan nasiimkeedii iyo carafkeedii iyo udgoonkeedii baynu dareemaynaa qofkii Alla waafajiyo. Ramadaan waa fursad aad u qaaliya oo qofka cibaadada u heelaani uu jeclaysanayo inuu ka naxayn. Waxaa u baahan inaynu dib u eegno sannadihii hore iyo ramadaanadii hore. من دد انت دد ان لا جوغي اهل له اصحاب له معارف له دد بو تيرسو وديابي الاب تابا اسكا سو خلخلنو ادغونا اما انغونا كيوغا بين اسو سي دياري دونا ولي با ايام هان دم سيده لو سوناي وعشر يا عبره واخ لغو عبره قاتنا غيريدا ومودان qofka isag joogteen ama isku agtubkanayseen ama isku shir fadhideen ama isku xaafad ahaydeen markuu libdhuu qarsoomaanu soo noqonayn adigu maxaad sugaysa? Meesha haddaba mudnayda laga sahay qaadanaya waa Ramadaan. Waxaa la sahay qaadanayaana waa camal ee daaraha iyo dunyada maaha. Marka fursadda qiimaha badan ee qaaliga ah, fadligeed iyo waxa laga faa'iidayo baynu ku soo koobsan doonaa insha allahu 8 arrimood oo inagu filan doona. arrinta u horeysa waxa weeye bishani waxay leedahay khusuusiyaad waxyaabo dheeraada bisha dhexdeeda insha allah haddaynu gaadho waynu ka sii warrami, laakiin ilaa 7 arrimood ayaa xadiidkan uu sheegaya. Nabigu calayhi salaatu wasalaam waxa uu ku xusay xadiidkan oo saxiixa dadka isaga u bushaaraynaya bishana tarxiibinayo soo dhaweynaya wuxuu odhan jiray qad jaa'akum shahru ramadaan, waxay idiin yimi bishii ramadaan shahru mubaarak وبالبركيسن. مركا رمضان كريم يا رمضان مبروك مدنا هنا لورانا يبا حديث كلا قفا إذا السنة يا لورانا يا رمضان المبارك نبي قام مقع وبحي مبروك يا مبارك ويك لدوين مبروك واوحى فرديا الله لكن مبارك وشيء بركيسنا مبارك بكسر رانا مها بكسر را دي الاخر يولا مبارك وقفكي وحبركيني مركا وبالبركيسن كتب الله عليكم صيانا اخص وحيابها دهرات كلت وين بركيسنت هي وين صوم كيدو واجب هي وبلاها كلتها وي كغد دوانت بلاها كل صوم كودو وا سنه. فيه تفتح ابواب الجنه الباب ذي جنده لا فريا ان كبدن انتي هره وتغلق فيها ابواب الجحيم نارها الباب ذودينا والحريا وتغل فيه مرادة الشياطين shayaatiinti madaxa adkaa dhibka inagu haya cibaadada inoo diidanaa dagaalka adkaana waa la xidhayaa. lilaahi fiihi laylatun khayru min alfi shahr, ilaahay wuxuu habeenkan ummadda u dhexdhigay bishan u dhexdhigay habeen ka fadli badan kun bilood. man xurima khayraha faqad xurim, nabigu wuxuu leeyahay calayhi salaatu wasalaam bishan qofka laga carafsiyejiya laga qadiyo in loo diido in loo qadarin khayrka ay leedahay faraha badan kaasi uu calaf ku ay. Marka arrimahaasoo dhan buu nabigu ku yaboohay calayhi salaatu wasalaam. Marka intaasoo arrimood kol hadday bilihii kaga duwanta inaynu isha si gaara ugu haynaa oynu han weynaanaa wax weyn weyn. Qodobka labaad waa sababaha lagu dhaafo dembiyada, innagana waxay noogu darani waa dembigeenna oo cid kaloon ilaahay ahayn oo inaga dhaafaysa aanay jirin. رسولك صلى الله عليه وسلم حديث كحوكول صحيح مسلم كسوغان الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن ما اجتنبت الكبائر. صلاة شنطة يلا بدا الجمعة يلا بدا رمضان أنت أودح حيسة إلى هي وكل عفا دمبيا أنا رمضان أنت وروحي كدمبيا إلى هي ثانوي نقل عفا إن شاء الله تعالى دمبيا دواوين هدي لقدر كبو النبي dembiyada waaweyna waynu ka toobad keenayna.
أرنت الصدحات بشأن فضل الله هاي سيا نقول دي رناي نوتش على السنة وحكم إذا إنه صام كي نقرا يو إلهي هرتي سميد إنه غير جاية ما أرنت أنا آت بين قبة هن هاي إلهي إنه هرت أجن هاي عيد إنه غير جاية سؤال إرجدة إذا وقبل يو نبي عليه الصلاة والسلام وحوكول حديث صحيحة الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة صام كأي قرآن لبعض السباع الدونك ويشفع قاضي ويؤرجين يا إلهي ويؤرجين يا مالنت قيامة بذول بجار كي سود دا يا يو صام كي وح الله إلهي وح نودي ذي قف كان عندي سي يا ربي تانكيس قرآن كي نوح الله يا هوردي بانودي ذي هبين كي أرنب وآخرية يا وقصو شيء رسول كوح الله صلى الله عليه وسلم فيشفعان ولا غير جا أقبلايا عمل كاس صالحين إلهي قط وصلينين وقول دوانا إن مركو نوير جيو إلهي بكا أقبل يا إرجدة وحلقوي دي الدشاء قال يوي عبادة يضع وحيلا ذا دارات النبي الشريع عليه الصلاة والسلام الضماء كد دارا عنك كوانا عسومت قارو إلهي وفذنا يا ما لنتو أولي ذي سجن ذا قيني نبي واحد وكول عليه الصلاة والسلام حديث كي صحيحة ها شن هذا وحكي على الباب لا يرى الريان وحكى قال كلية ضدك صومك عنك قوة مركي قال أنا كل ما ظن والله حرة أنا السجارة وعسومي ما دام عمل كود وهامد خاصة أو سي خاصة يجي إلى هاي ونسلو قايل عبادة فضل جاء ذا وحكى بذا نبي وحش عليه الصلاة والسلام أما أن نراهن إيه وهباري رسولك يملك الجبريل با عدة بشنك عرف قولة كفا إذا يسوي إذا أما الباسو درانو كلاوك على ملقو نبي عليه الصلاة والسلام وحاوش أغي أو كويري صدح جارب آمين دي نبي آمين دي آمين دي قفك رمضان وصوك الشين سومي أما النبي محمد مغلان كسلين أما والد كسيبا أنو صمفلين أيو لهاي النار تجايو الله كفو جايو آمين لأنه يقول آمين بول من لو إرجايبا ما هكاسي وإنكار قبه حديث كنا هو صحيح هبار ملاقي يمد نبي ماشي سر عينا هولا ذاك باكتشفت قفك السنوى قفها لك سماء الله إنك بي يا الله فضائل كبشن وحكم ذين ويهي طريق عظيم إلى الجنة ووضع الله مرتش النذا أصحابته رضوان الله عليهم الله كرر لنا قلنا رسول كنا وحي ويدين شرين وحي وكان يا إلهي كرر لنا قشيس أي كه ليان أما النذا أي كه ليان هنكو ذا وينا هل كلا جاي أبا إنك وينا إنه آد وهم وينا الدنيا ذي ربيها ربيها ذا يرير أصحابي أبي أمام لورنت رضي الله عنه وأرضاه يا رسولك سأل ويدوح وقلت يا رسول الله دلني على عمل أدخل به الجنة أروح على الربا نكويدينا يا عمل أنكو قال شنادا بل مدى عمل نوع عاصم كل دقاء ونيديب رسولك صلى الله عليه وسلم موسى قابيا وحول عليك بالصوم فإنه لا مثل له وحد كد ذاشا صوم كوحلا مدى بمتشرين أصحابي قابي وما الله إدادو وحوها لا يرى في بيت الدخان نهارا إلا إذا نزل به الضيف انت اوحي كدن بين مالنكي قرقي سدب لغو ما ارك جرين معنى ذو حوية دب موشدن جرين مالين اوضا موسوى مالان جرين مركا مرتيوتي ما دمو يعني ودى مرتي دي وحي الله دهي إلا ما موسى وحلو كريه ولا سوريه ايو ديان مرتي دي اسلت شوكي سوم كيسو ودن جرو هبين وبوح كسن جرين دي وحو كبالن قادي وحو النبي عليه الصلاة والسلام ويدية وساقو نوشاقي سوم كي فرال كاية كي سنة لبضبوان نقرية صوم كوا كفارة للمخالفات ولحنث اليمين بارتا علوس مركا وأدانكو فلينك رواية وحيابها لغو فردامين أيو كم ديان صوم أي لهاي قرافية قفك بارتا سورة البعيدة إلهاي وحكو حسين بحيار راشن إيار نر لحيد انت هذا هدو أيو إلهاي وحرف من لم يجد فصيام ثلاثة أيام ذلك كفارة أيمانكم واحفظوا أيمانكم إذا حلفتم حيا الله رهدي وإذا وحكد ذا شام
كفارة قد كالآرت إنو نغضا صدح مال موضا قفق أصوما دارتينا وحا إذن كسل بينا يو إذن كسفين يا وإلها إذن كقل دافا يا صوم كاس با إلهي سبحانه وتعالى فضلق عبادة وحا كم إذا قفق كد ذا لأنه يكون من الصديقين والشهداء وحا كم إذن قنا يا ضدك وقفض لبضان أدومها إلهي كوا رنت بضان يكوا النفط هذا قوري يدقالك قال هذا كو شهيدي ليس كاسم بو كتر ايو كوا سم بو لمديه بشارة النبي ونسيه ويا عليه الصلاة والسلام النور شاقي حديث كنوا صحيح عبر بن مرة الجهني الله كرر لي النقضاء يا وحر نبا النبي قوي عليه الصلاة والسلام ننكاس السؤال بو النبي قوي نوي ديو حوليها أرأيت إن شهدت أن لا إله إلا الله وأنك رسول الله وحدي قور أنت رسول الله هدان إلهي قراء أذنك أنك قراء ربي يا رسول هدان قراء وصليت صلوات الخمس شنت الصلاة ذودنا أن تكذو وأديت الزكاة وصمت رمضان وقمت ممن فممن أنا هدان كد ذلك أركان الإسلام كي توحيد كي صلاة دي سكدي صوم كي يثرة شوقي هبين كي إلهي الله عبادي سنين تهدان كد ذلك بل أنوك قلبين كجرا dad badan ba fadl diintu ay u sheegtay dadkan liiskooda ku darmayeen aan ku yidi diilanaya waa kuwe rasuulku sallallahu alayhi wa sallam waxa uu yiri min as-siddiqin wa ash-shuhada waxaad ka mid tahay dadka ilaahay quraanka ku sheegay cid la tamaniyo oo la jeclaado oo lagu yidiisho iyagu u fiican kuwa runta badan iyo kuwa shahaadada liiskooda ayaa raacaysa ilaahay wuxuu wa man yudii ilaaha war rasuul فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا إلا للرفيقنا كوا سأونا يكسنبوا لهي قفك إلها يضيعي كالتلقات النفط عن كالتلقات ضدك سور راعيا شنذا أقول لك لي إنها سوحا يكمي ذهن فضائل كبشا إن قصوا آدن إن قصوا فول أين إلها يكفي لأين إن كسوا إين إن قارسيه سنبا ذا إن قارسيه يعاف ما القب marka waxa kaliya ina la gudbanay waxa weeyaan inay guntiga geejisano oo bishan si wanaagsan ay u waajahno soomkeeda iyo qiyaamkeeda iyo cibaadada qaybaha kala duwan in lagu akhriyo oo lagu dadaalo oo ehelka iyo umadana lagu abaabulo sidii khayrka ay uga faa'iideysan lahaayeen waa fursad qiimo badan oo nafta lagu edbinayo caafimaadka ruuxda iyo jirkuna uu ku jiro si ay u tamariso sanadka inta hadhay sahay wanaagsan aadoonku helo اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم بلغنا رمضان اللهم بلغنا رمضان بالصحة والعافية يا الله اللهم أسقنا الغيث والرحمة ولا تجعلنا من القانطين اللهم إنك كنت غفارا فأرسل السماء علينا مدرارا اللهم أرسل السماء علينا مدرارا اللهم أرسل السماء علينا مدرارا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وأقم الصلاة